مرحبا أحبتي، أهلا بكم في درس جديد من سلسلة دروس تعلم اللغة اليونانية والتي أقدمها لكم أنا نزار درويش. نستمر مع دروس المحادثة، وفي هذا الدرس ستين ترابيزا، وبمعناها باللغة العربية في البنك. ترابيزا هي البنك. لنقرأ هذا الدرس بشكل سريع ومن ثم نفصله كما اعتدنا في الدروس الماضية. إذن ستين ترابيزا، العنوان هنا كما بدأنا ستين ترابيزا نقرأ بشكل سريع. Υπάλληλος, καλημέρα κύριε, πώς μπορώ να σας εξυπηρετήσω? Μοχάμεντ, θα ήθελα να ανοίξω έναν λογαριασμό. Υπάλληλος, τι λογαριασμό? Ταμιευτήριο ή τρεχούμενο? Μοχάμεντ, θα ήθελα έναν λογαριασμό από τον οποίο να μπορώ να σηκώσω εύκολα χρήματα σε κάθε στιγμή. Υπάλληλος, τότε θα πρέπει να ανοίξετε έναν λογαριασμό ταμιευτηρίου. Είναι η πιο εύκολη μορφή αποταμίευσης. Λογαριασμό, ΔΕΗ, ΕΒΔΑΠ ή ΟΤΕ. Μία άδεια παραμονής, μία βεβαίωση του εργοδότη. Ένα αντίγραφο τελευταίας μισθοδοσίας και το αφημί σας. Μοχάμεντ, μα δεν είναι πολλά όλα αυτά τα δικαιολογητικά? Υπάλληλος, τι να κάνουμε, τραπεζικός λογαριασμός είναι αυτός. Μαζί με το βιβλιάριο θα πάρετε και κάρτα ανάληψης για να κάνετε ανάληψη και κατάθεση χρημάτων στο ATM. Χωρίς να περιμένετε στην ουρά για το ταμείο. Μήπως θέλετε και πιστοποιητική κάρτα? Μοχάμεντ, όχι, ευχαριστώ. ستين ترابيزا كما قلنا هنا هذا العنوان. لنفصل هذا الدرس. إيباليلوس كما نعرف هو الموظف. كاليميرا صباح الخير. كاليميرا كيريا صباح الخير سيد أو يا سيد. Πώς μπορώ να σας εξυπηρετήσω? لنلاحظ هذه الكلمة εξυπηρετήσω. كيف أستطيع أن أخدمك؟ أن أساعدك. كيف أستطيع أن أخدمك؟ يدخل الزبون إلى البنك فيقول له الموظف كيف أستطيع أن أخدمك؟ Πώς μπορώ να σας εξυπηρετήσω؟ يقول هنا محمد أو باسمه محمد كما نرى هنا. θα ήθελα να ανοίξω έναν λογαριασμό. أريد أو أود أن أفتح حساب، والمقصود هنا حساب بالبنك. الموظف يقول هنا إيباليلوس تي لوغاريازمو. ما نوع الحساب؟ ما هو الحساب؟ تاميفتيريو إي تريخومينو. كان نوع الحساب جاري أو حساب وديعة. فيقول هنا محمد θα ήθελα έναν λογαριασμό. أردت حسابا από τον οποίο من خلاله να μπορώ να σηκώσω أستطيع أن أسحب εύκολα χρήματα بشكل سهل النقود σε κάθε στιγμή بأي لحظة. هنا ملاحظة بسيطة. να μπορώ να σηκώσω. سيكون هنا تأتي بمعنى أرفع. أصل الفعل سيكون تأتي بمعنى أرفع، لكن يستخدموها هنا بهذا المكان بمعنى أنني أسحب النقود من ماكينة الصراف الآلي. إذن بورونا سيكوسو أستطيع أن أسحب النقود، وليس بمعنى كلمة أرفع. بشكل سهل من أو بأي لحظة ما. بهذا المعنى أتت. يقول هنا العامل توتي θα πρέπει να ανοίξετε. هذا يعني أو إذن يجب عليك أن تفتح حساب έναν λογαριασμό ταμιευτηρίου. تاميفتيريو كما قلنا وهو الحساب الادخار أو الوديعة الذي نضع به المال. Είναι η πιο εύκολη μορφή. هو هذا النوع أو هذا
الشكل السهل من للودائع أو لتخزين النقود أبوتاميفسيس. أبوتاميفسيس، وتأتي بمعنى المكان الذي نجمع به النقود. محمد هنا يقول تي بريبي نايخو مازيمو، ماذا يجب علي أن يكون معي؟ يانا أنيكسو لوغاريزمو، لكي أستطيع فتح الحساب. ما هي المتطلبات؟ فيقول هنا الإيباليلوس أو كما قلنا الموظف تين أستينوميكيساس تافتوتيتا، هوية الشرطة. الهوية أو البطاقة الشخصية تسمى باليونان أستينوميكي، من كلمة أستينومية الشرطة أو هوية الشرطة، والتي تصدر هذه الهوية يتم إصدارها من قبل قسم الشرطة، لذلك تسمى بهذه التسمية إي ديافاتيريو أو الجواز، إيتو ديافاتيريوساس أو جواز السفر الخاص بك. إنن بروسفاتو لوغاريزمو أو حساب أو آخر حساب أو حساب جديد، لكن ما هو نوع هذا الحساب؟ ذي، لاحظوا هذه الكلمات بالأحرف الكبيرة، ذي، وهذه اختصار لاسم شركة الكهرباء تسمى باليونان ذي. هذه 3 أحرف مختصرة من 3 كلمات. أو إفذاب، إفذاب هذه الكلمة اختصار لشركة المياه. أو أوتي، أوتي هي شركة أيضا اختصار ل3 كلمات وهي شركة الاتصال الهاتفي. إذن قال له يجب أن يكون لديك أحد الحسابات الأخيرة، واحد من هذه الحسابات الأخيرة، وهي إما الكهرباء أو الماء أو الهاتف. مية آذيا بارامونيس، أو هنا أو آذيا بارامونيس هي الإقامة، آذيا بارامونيس إقامة الوجود بالبلد أو في اليونان. مية فيفيوسي تصريح، تو إرغوذوتي تصريح من صاحب العمل، من المكان الذي تعمل به يجب أن تأتي بتصريح من صاحب العمل. تسمى هذه الورقة فيفيوسي تو إرغوذوتي، تصريح من صاحب المحل الذي نعمل به. هذه جميعها الأوراق. إنن أديغرافو، ونسخة تيلفتياس ميسثوذوسياس، نسخة عن آخر راتب، نسخة ورقة عن آخر راتب قبضته من عملك، نسخة عن هذا الراتب. كيتو آفيمي، والآفيمي جميعنا يعرفه وهو الرقم الوطني أو الرقم الضريبي. جميع هذه الأوراق مطلوبة. فيقول هنا محمد ما ذيني نيبولا، ليست كثيرة هذه المتطلبات. أولافتا، جميع هذه المستحقات، وما كما قلنا هنا ذيكيولوجيتيكا، وهذه الكلمة تأتي بمعنى المستندات أو المستحقات التي يجب علينا تقديمها لعمل حساب بنكي. إيباليوس يقول هنا أو العامل الموظف يقول تينا كانومي، ماذا يجب علينا أن نفعل؟ ترابيزيكوس لوغاريازموس إينفتوس، هذا حساب بنكي. إذا نحن نقوم بفتح حساب بنكي، وهذا يعني أننا يجب أن نقدم جميع هذه المتطلبات. يقول هنا مازيميتو فيفلاريو، مع الكتيب الصغير. ثابارتي كي كارتا أناليبسيس، سوف تأخذ أيضا كارت لسحب النقود من الآلة أو من الصراف الآلي. يانا كانت أناليبسي، لكي تقوم بسحب النقود. وأيضا يقول هنا كي كاتاثيسي، أيضا هنا إيداع، سحب وإيداع من خلال الصراف الآلي. خريماتون النقود. ستو ATM، آلة ال ATM هي آلة الصراف الآلي تسمى ATM. خوريسنا بيريمينيتي ستين أورا ياتوتاميو، دون أن تنتظر في الدور لكي تذهب إلى الصندوق. إذن تأخذ هذا الكارت لكي تقضي عملك أو تنهي عملك جميعه من الصراف الآلي دون أن تنتظر لساعات طويلة أو في الدور على ضمن داخل مبنى البنك. مي بوسفيلتي كي بيستوبيتيكي كارتا، هنا يسأله أتريد أيضا أن تأخذ كارت ائتمان، كارت بنك، كارت ائتمان؟ فيقول هنا في الآخر محمد أوهي فخارستو، لا أريد شكرا. انتهى درسنا أحبتي، موعدنا في الدرس القادم. إلى ذلك الحين أودعكم وإلى اللقاء.